Em dê çîna mala xwe, em dê çîn kes û karê ew ê xwedê jê razî ne dê çîn ew dê mîn nehêre heta mexrebê heta mexrebê û lêgeriyan ya berdewam e ve pênc roj e heta vê govê me çil çara nivîsê û nezaniye. Nexêr. Du mohik rêkara hewe girtiye ber vedana vî sîmey bûye bo hindê ku bizanin ka çi şavê derbas nebit eve kengî hatiye danan. Berê eve berî sê roja ye ev berbeste hatiye danan. Eve ji wesa hatiye danan wekî em hemiya berê xwe dayê. Heger bête xwe rê îşila li vê re derbas nabîtin. Wekî xelkê Şêlazê û Sûriyê û eve cemaeta vê re gotê em dê îtîmada xwe dene li vê re heta çîte Barzan. Teqrîben heta hetê 6:30 û bi heftê em tîmên xwe belave dikin. Ev ê ku ciheke meşik ser hebî dê xesa xwe kin lê ewnî. Lê arîşa me hewa serekî û heta 6:30 heftê em berdewam îşnî. لە شەش ڕۆژ بۆ 10 ڕۆژ ئەگەر نانی نەخوارد بێ ئەگەر نانی نەخوارد بێ هەتا 12 ڕۆژ ئەگەر نانی خوارد بێ تا 10 ڕۆژ بە خۆی سەر دەکەوێت بەڵام ئەوە ناڵێم ئەگەر بە غەواسەکە ببینینەوە لەو جێیە 2 کیلۆمەتر هەتا ئێرانەوەی کەوا دەیبینین گۆمە گومانم هەر لەوانەیە بەڵام قوولە کە شاخەکان هەمووی زۆری دەستەوە بنی زۆر تاریک شاین تقریبا 10 مەتر دەچینە ژێر ئاو لەسەر دەیەکەوە 20 کەش دەبی ئەوها بڕۆی بەڕاستی 20 مەترە ناتوانین بڕۆین بۆ ژێر ئەشکەوتەکە چاوەڕ دەکەین ئاو کەم بکە ئێستا قەولە ئاو کەم بکە و پشتیوان بەخوای گەورە بەڵام سەتا نەوە دەدۆزرێت. مەزن و دلوبان ئەم سوپاسیا خەڵکی سویدی و شێرازێ و دێرەلووتی و دهۆکی و هەر کەسێ هاریکارییا me kirî پشک زار بێت جەنازەی دا لێگەریان هاوی ئەم سوپاسیاوی بکەن ئەم مەمنونت وینە خەڵکی شێرازێ گەلمە مە ئەف کوڕە ئینا کوڕە یاسیر مایو یا بەرمیلا مە بەس دو ڕۆژە سێ ڕۆژان پێ بە حتا مە دەرباز کرێ لێ قۆماژێ هەکەر جەنازە ئەوە پێنج ڕۆژە ئەم جەنازەی گەریمە جەنازە نەدیتیە یە غەوازا لێت گەرن یە بەلەما لێت گەرن یە کوپۆ لێت گەرن یە پێ لێت گەرن هێشتا جەنازە ناتیە دیتن. ئەم خەلکی سپاسیا خەلکی شێلازێ دیتکەین ئەوە ئەف کوڕە وا بەدوای کاری کاریۆ جەحیلت ما یەکمە تایبەت بەرگۆرە ئەوێ بێک بە ما کورد دەرباز کرە بێ قامێ هەکەر جەنازە جەنازە پشتا تورێ بیت ئەو جەنازە دەرباز نابی دکەویتە تورێ هەکەر دانگا تورێ بیژی دیویا لێ بگەرن. ئەم سپاسیا خەلکی کەین مەمنونت قڕۆینە گەلە سپاس گەلە مەمنون.